السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں ویورز اتھاں آئے ہیں دربار سیدنا غازی دے اُتے، تے ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں کہ اللہ تعالیٰ دے جیڑھے ولی ہن، جنگل دے وچ منگل کیتا ہویا ہے انہیں، تے انہیں دی تبلیغات دا اتنا اثر ہے کہ اتھاں دور دور توں عوام انہیں دی زیارت واسطے آندی ہے۔ باقی ڄل کے تہاکوں منظر ݙکھیندے ہیں۔ کیا ناں ہے تہاݙا؟ فاطمہ۔ کیا کرݨ آئے وے اتھاں؟ زیارت کرݨ۔ زیارت کرݨ آئے ودے وے؟ اچھا، تساں پڑھدے پئے وے؟ ہاں۔ تساں سکول ویندے وے؟ میرا بھاتا نے، میں تانے میں بہن تھا۔ ماما من۔ مریم سکول ویندی ہے؟ ہاں۔ اچھا۔ اے ویور تساں ݙیکھ سڳدے وے کہ ہک چھوٹا زائر ہے جیڑھا کہ دربار دی زیارت کرݨ واسطے آیا ودا ہے۔ باقی ڄل کے تہاکوں اساں دربار دا اندرونی ویو we ݙکھیندے ہیں۔ کیا حال ہے؟ ناں کیا ہے چھوٹے؟ ناں کیا ہے تیرا؟ ہیں؟ ناں کیا ہے بیٹے؟ السلام علیکم ویور، جیویں کہ اساں تہاکوں ݙسیندے پئے ہاسے کہ اتھاں اساں موجود ہیں دربار سیدنا غازی المعروف سیدنا یوسف، ساݙے نال موجود ہن مہر محمد ابراہیم صاحب۔ اساں انہیں کولوں پچھسوں کہ ایں دربار the history کیا ہے۔ دربار سیدنا یوسف ہیں جا کنوں، اے سعودی عرب وچ جھگڑا پیا ہن، ولا ہیں جا کنوں اٹھ تے کوں چا تے آئے ہن۔ سفر کریندے کریندے جتھاں کر اٹھݨی ٻہندی، اتھیں کر آ تے ٻہہ ڳئی، ولا اتھیں کر ایں دربار بݨائی تاں۔ ہاں بھائی جان، تساں ساݙے ویورز کوں ݙسیسو کہ کیا تساں اتھوں دے وے مقامی ہو یا کہیں تساں دور توں آئے وے؟ اتھوں دے مقامی ہاسے۔ اچھا، ماشاءاللہ، تساں ݙسیندے پئے ہوے کہ اتھاں دور دور توں لوگ زیارت واسطے آندن۔ دور دور آندن، منت پوری تھیندی پئی ہے۔ باقی ویور تساں دربار دا بیرونی ویو ݙیکھ سڳدے وے۔ تے ویور تساں ݙیکھ سڳدے وے کہ دربار دے نال ہک ملحقہ قبرستان ہے، جیڑھا کہ مقامی لوگیں کوں اتھاں کر مدفن کیتا ویندا ہے۔ باقی دربار دا بیرونی ماحول وی تساں ݙیکھ سڳدو۔ اے ویورز، دربار دا مشرقی حصہ ہے اور قبرستان دا وی مشرقی حصہ ہے، تساں بالکل ایندا ویو ݙیکھ سڳدے وے۔ ویورز، امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔